السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ، ہرچ دمگ ءَ، منی نیمگ ءَ شمارا سلام سر بہ بی۔ دعا انت امروز ءِ وشیں کوش شمئے کش ءُ کراں بگوزات، سکتی ءُ سوری شما ہچ مگندات۔ انوں شما گندگانے کہ ما شمارا پیش دارگانوں کہ شما اے ڈگاراں گندگا اے ملک ءِ توکا، اے ڈگار انوں یعنی کشتگ انت، اشی انوں کنچت کشتا، آپ بھی داتا اور ہودا یا پیماز میماز کشتا، ڈگار کہ ما شمارا پیش دارگانوں کنچت کشتا۔ تو ہامین انوں ہلاس بوتا، مردم وتی ڈگاراں گوں کشت ءُ کشاری ءَ گوں مشغول ایں۔ اے انوں کہ سیزن شروع ایں، مئے بلوچی ما اشرا گوشاں تومکار۔ تومکار دہکان وتی ڈگاراناں ننگار کناں، بازے وتی گوکے ذریعہ اشاناں ننگار کن، باز ہستیں ٹریکٹر ذریعہ ڈگاراں ننگار کناں۔ پدا اشاں توکا یعنی کھاد ءَ چہ پد اشاناں کشنت ءُ کھاد مان کننت، تو باز ساریا کھاد مان کن، باز رندا کھاد مان کن۔ انوں پیماز کشگ ءِ ٹائم ایں، اسپست ءِ توم کہ مردم کشیت اور باقی استاں ترپے۔ انوں یعنی تومکار یعنی 15 اکتوبر ءَ چہ 15 دسمبر ءَ چہ اے تومکار یعنی پدا ہلاس بیت۔ دہکان ادا نہ کہ ما شمارا بگوشیں گوں اور آئی ءَ جست بکنیں کہ اے ڈگارانی تہا چے چے کشتگے یا کہ اشانی توکا مزید چے چے کشیت۔ نوں آ ادا نہ ایں۔ نوں آ کہ ما دستا کپیت، ما آئی ءَ را جست کنیں۔ شما نوں گندگانے کہ اے ڈگار انوں موسم بھی سک وش ایں۔ موسم لکار ءَ بچار سک وش گندگ ءَ پیداک ایں۔ ماشاءاللہ زبردست موسم ایں۔ آسمان ءِ دیما جمراں ظاہر انت۔ ماشاءاللہ مرچیگیں موسم زبردستیں موسمے، یعنی 29 نومبر ءِ موسم۔ اور دیما رونے مزید باریں ما آئی ءَ را جست کنیں، دہکان یک دگہ یکے دست کپیت، آئی ءَ را ما جست کنیں۔ شما گندگانے گلیں راج کہ اشاں نوں کشت ءُ کشاری کتا وتی ڈگارانی تہا۔ اشاں آپ ہنوں بھی داتا۔ کسے مارا ڈن چارگانے، اے گہنہ بازاریں، تربت شہرا چہ 29 کلومیٹر سرا واقع ایں۔ اے گہنہ نخلستانی باغاتاں، ما شمارا اشاناں پیش دارگانوں۔ گندگانے۔ گندگانے۔ بجنا چہ نہ کشتگ ننگری، یکے اتنکری آپی داتا و سک راضی مان کتا۔ گلیں راج، اے ولوگ ما ہمدا ختم کنی۔ شما اللہ ءِ میار و باہوٹ ئے۔ دیما رواں کمے۔